waxay dhaheen talaabadiis rag baa ku shigoo waxay dhaheen talaabadiis soo waadaya mugturubanaari waa tagaa ay dhaheen mugturubanaari waxay turubdaara waxay dhaheen maxkamada ahayd oo laysku dilo waa tagaa ay dhaheen maxay u dhahayeen geesinimadiisa dadkiisa ku difaacaya marka waxay rabaan inay niyad dibiyaan asagay waxay leeyihiin warka uu ku rabaan uga rabaan maxkamad duugaya asagana ayaga wuxuu leeyahay dadka iska dhiciya oo yaala sheegay runkiisii yaala sheegay uu leeyahay markaas marka waxay dhaheen talaabadiisa waa daya mug turuba turuba naara waa tega ay dhaheen ninkaala wuxuu yidhi marka soogay noqoto moogiye mug Tanganyika waa tega ay dhaheen Tanganyika waxaa la dhahaa dhulka Tanzania iyo Zanzibar ayaa Tanganyika la isku dhihi jiray macnaha waxay ka wadaa ninkan maran waddanka waa isaga cararaabo soo dinbu u galaa war u dhahayo oo dadka u leeyahay macnaha xaqiini imaashada dowladda ayaa kursoo cararaahay dhahay asagana basu Tanzania ka dhacaya dhahay asagana u jawaabay wuxuu yiri asagana u jawaabay kama aamusan wuxuu yiri toogayn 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 noqoys moogiye martuugu waydiin talaabo farax seefay wuxuu yiri markii mar walba dadka oo dhibaatada lagu hayay iyo sida loo meelastahayo oo mar walba dagaalkooda loo soo galaayo loo goobaayo markuu aragay markuu ku sheegay inay hore maa hayaan oo wuxuu yidhi shirkan waa sidaan ugu jawaabin abdeela smaana wuxuu yidhi toogayno mays moogi martuugu waa idin sala oodo maanta maxaa maxaa balaadka tiima maanta dugaan ma tabis markaas sheegaya waa idin dale u dhahay farax seefi xilligaas waxa uga hadlaya hadday ahayd farax seefi wuxuu waa cajiib u ahay adigana waa ogtiina maanta adigis ma kuantiin tuugada oo looga digaa gurigay maa tagisa ma tuugada ee ay dalisaa kufsi manacsantiin mase tuugada inaad iska diidiin afghanistan inaad tuug nootali maya dihiin aad nahadin aad gaan ogtiin mase tuugada inay dalisaa ku baxsantiin taas daraaddeed warka ila cadayaa laba afghanistan waxaan nahaa annaga waxaan nahay erimaan duubka ammaan lagu yahay in magaceedku waxa lagu hadlayo dadka lagu dulmiyo lagu baabi'iyo lagu kala meeliyo hadduu ilaahay mid maayo annagu xaraanna ka nahay maaha siyaasadii sii maraysaa maanta hadda war in la baryayo mare waxaan u nimid in aan cadday maanta laga bilaabo in uusan jirin in magac imaam sheega karo ama lula hadli karo ama loogu yeeri karo weli waa sii cadeeya aniga isra abdirmaan la yidhaah adeer waxaa yidhi adeer imaan adeerkiisa hanu sheego inkastoo adeer hadday joogaan walaalkayn maxamed yuusuf cali imaan waa walaalkayn ma necbir balse berigii maanta kadib imaan ahna dhihi ma karin islaam aleyga mujaba ahayn afghanistan waxaan u sheegaynaa mag tuugada ciid kale sarabtiina ee tuugada sidoo kaca balse marku waxaa rabnaa inaan dhaqankii soo celinaa rabnaa inaan aga qajiin ma arkaa ilaahay maayo warka waa intu badin haddaan waxaan kusoo dhaweeyaha adeerkee axmed islaam bahd cubay asalaamu calaykum waraxmatullaahi wabarakaatu maaliku salaam laayaa boqolka tobanka afarta hadda qur-aan kariimka dada boqol lixda kun lixda lixa hadda ugu salaamlayaa taas waa salanta ilaahay asalaamu calaykum waraxmatullaahi wabarakaatu waxaan idin sheegayaa aniga waxaan isu dhayso rawadiyey cali imaanyo heer cubaysa dhasheen herbeed maxaadin cali herbeysa dhasheen beed maxaa camar hamaan waay weed maxaad imaan aniga waaya iyo hadda ninka waramaya wax badan baa jooga camir maxaad imaana waxaa waaya duubka boqorka waaya ma jiriyo kama wardaba aniga cubeydna adeeran ahay cubeyd maxaad imaan adeeran ahay widigiis aniga ugu weyn camir maxaad imaan adeeran ahay anaga ugu weyn heer qali imaan iyo heer cubeyd baad ma lahayn beriga anaa adeerkooda
مقرر قال لي ودي يبي أنا أدير كورة هاي أوين كهاي ودي وهاي قانا ور وهاي قانين عاد ورا يا هذي تفسير سدرا وري قانا أنا كبر ما قانا تريك أسك فلا جري تريك أسك نهج جري أسك عسك جري بعد أسك جوج جري إذا سأفقع يسر كنا أفقع يسر فكما هذه الشيء جاية إن بدن عند بعده بدن لك فلان لاي أو أهل ما لقى إمام كهذا نقدر ما هي أو الإمام ما هي فرما عن بعده رسي كرسي هلا رسي كرسي ولا رسي كرسي ولا رسي نبي ولا كذا لا رسي كرسي هذا كذا أنا رأيي سيادة أنا قاعد أتوقع ما يا يا سلام ومتى شفتنا لو احتاج معايا علماء او مدين او ورادة او شرفنا او طول ثاني سواء ساعات عن كتر عبادته عني اما وحاولوا قدوري جري طول حنباري جري عنا مسيري جري الى ابعاد متعليه ومسي بسيطة على مساري جري طبعا اس وعن مستدى من جرانيكا هل يعني عرفت يسير او عرفت يسير او المال من المنو من هنا ما هي على طول رقم وعن رقم ماشي كان من ايه السلام عليكم ورحمة الله وبركاته. قرابو عن السلام أي سلام الإسلام كا نبضون هذا وقاشة علماء مش جوكتو قرابة أو تمدي متقنا دوب كودي إني سود ويان متقنا إلا هذلان وركي سمغلان هوسي سبادستان بحجر أو سود باتا أو سود عنا لاستعفيو هو هو نعمل استعفية ترى بيو أنا محكي من نروبي
ورشدين جد كاسان دي عشو أنا شو تري ما جاز ده وهم هذا يا رب وتعالي لكن فرينا ولا وهم في الأول أبقى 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 سوي من بقى إيش كمل ناي سكان السماء ما بقى إيش كانوا خاص سوي من الأول من لاي نبقى تكن نيروبي مع أختها أورمادا قبلها يوريش كل فرينا سوبرين ويقولون نير جالسي أبقى أبقى أنك ترمي دبكو الهستنا يو إنه دبكو الهستنا شرف الكريهين هاي الهستنا نكي قاسيتين أرضي كدوم جالس سلام كدب أضياشا الأبولاي كنتي شدورا جوغو فكاد أنك أنك أبان مشا أغوين فكا نوا جوغيا أو قرابا الأبولاي هو يغانا لقمكا إلقل شدورا مرد عانو لغانو تاريخ له إلهي أبركيو هذا ما تقولنا جيل كسر يلا جلو وعليش يا أبوي سيد الغار وقع هذا وجعل هذا وحط يا هذا هذا الكتب به أبوي وعي ما كان هو ليش شيء أنا يوم حمل من الجعي أم حبا نقطة وطوب كنا سمايو طوب كنا سمايو أيا نقول مدي نقول مسامو مدي هذا أنت من أنت وردينا حاجة نوردينا هاي أبوي حوايس هذا ما هو هذا لين أنا دوب واحد لي، أدير واحد لي، هذا المد منه. أنا قاعد جاي أنا هلا يا محبة إسرائيل ده ترى أنا نجارسيو، وأنا نجارسيدي، وأنا ما أستنتي هي كسوق قبل ولا أستن، سوق سنت بشير نوش رفتن، هذا إمام كي أدور كيس أنا هاي، سام نوش رفتن إلى يوريشا. وحين نكمل من هنا، هنا هو الحاسن هذا مجدي، هنا هو الحاسن هذا مجدي. فرين دوا جالسية هي يا أمتى أنا يجي بدون ما أبقى لو صار منتهي أو يصير دوبه ولا سايل أو شيء قبل كنا لا ترى وأنا ما سمعت إن كلامه أنت صار من الشغل وحالي أمي جيران إلى هي ما ترى يسقى كلامه دوب وحرامه أو هذا أو سأشهد كل يوم أنا قريبه دوب وحرامه ما ترى أنا أشهده من دوب كنا نعيب وين ما نبغاه دوب أنا أقول عايز دوب أستني إن شاء الله تعالى هذا مثلاً أنا قال لي أبغى أعيش أبغى أروح مكان يكرهنا هذا ما أنت تروح تعيش أي قال لي كأنا يعني أنا مثلاً كأنا أي ما قطع أي واحد مثلاً أنا أبغى أقول لك يا مثلاً دوب قال لي هذا دوب قال لي وأنا ما شفتي سلام عليكم ورحمة الله وبركاته عليكم السلام ورحمة الله إمام وحنا يا هيو يا دليل يا شباب أبغى أنا أروح بس بسيب وامدي وقت مروى تقول ده وايد بسيدي ناس كربا مرت وقت إلا سوق عليه ويا ناد كنا يا بحر نبوك إلا سجن روضة ديهو أبي عدي محمد جابو لما جابو كسر روض لبطة ديه ويا ديه سكتها تكيد خف حيارة إلا إلا بطيطة بابا تنوى لك أرب بدي هاي لكن أبروف وطاحكم إذا أبحكم هسا وقت يقول لك عاي دلتو الدالي دلت هذا الك إني كجوابان الربي ولي هذا الك جوابت دوار إمامت هاي marka in la gudbo diyaadada waayirka oo xiyaarka ah oo cidii dhaqan gooni ah oo diimaala ah marka asiga san soo gudbinay hadda kii insha Allah assalamu alaykum wa rahmatullahi wa barakatuh salaam ka baadige waqti waa gaabay hay horta inta maan isugu soo dhigay dib ugu wara la hadda وأقول حني سمي وهاي نوحي قبطان إلى أجل كسي إلهي أنكيس أبقى اسم القبيل قبيل هطوب لغنى لما قبيل لما دغي لعنى هاي لما الزواء دو ليس هدي دولار دوزع سنفا كان لعنى هاي أمني مني لعنى أمني وأكل قوسايا حاسو هاي أبقى روضا أبقى لي أبدو ذا إمام كبس لنكرح هاي أو شركي كويل إمام كاكتب إمام كل كم غنوا جيلها عم بقول ويانا كل كم حوها يسطا وقرها ما يقول كلام فاضي بقى إمام كا أبقى الإسمان وحال إمام هاي فوح أبها يا مجرى يربينا الله أكبر ويدين دعي القريقة يا أبو ديما حسنان هاي لو ديما عبد ديما رانا هاي أريق عبد ديما رانا هاي أديك يا غاي إمام كأديك يسال هاي أدي إلى هاي الأرواح أديك يا وحنا يبوك بابها أول دين شيء كان أبقى روح ما أتحوى منصور وحديج الماء الماء إما الآن تقيش أشا
عاسي أنا وليه وقت لما تجي سلام يا أبقال ما تروح يوجا المهد الشيء إما العاتي وفروجا حاجدي ساساس يا روح نقلي وحد بحيث تقواتك سقال كي سلوان نافطي بريو وحد قدم بيان دفضور عيمنو أنا كسوق طبعاً إما العاتة إلا هي لقبع تاسان روح مكبايا أبقال مكبايا أبقى هاتمان إني بقرتوه لقاحتر يبقال قاربا أو تاس يبقال قاربا أي أبقالنا إلو كسوق بصدو خيرتا أبقال قاربا إلو مروك سالة أبقال قاربا مرددين الله هي هسان اللهم صل على سيدنا اللهم هسان يهي نغضان كا وحان ويرينا ووقت كساسا أول شقيه هنا قف كهطايا وحميرنا وبر علي عمر وبركة وبركسو نواب وبوش هذه وقوف هذه ومجلس كاجي ومكان كاجي وهي كاره أدن وكاره بورال كان بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين وبعد أخيار تشرفت بدن أول وريان بقرطوية رير إمام عمر أولياش أدقنك وقوه ريان أغاستية ملاقية وبرها إيو لمان نالي إرادة سراكيشة قدو والبابا مقع يا مصر قيبشة كجوكتو عمكو سلامة سلاة إسلامك السلام عليكم ورحمة الله وبركاته بعد السلام meeshan hadalka quruxdiisi waxa yiri gurti iyo bartooyadi ugu shaandigtay oo shaqfan aad iyo aad waa ka mahadceliha macdamaan anigu aanahay qofka ugu horeeyay oo soo istaaga oo bartooyada ku xigay aan ahay sharaf ayay tahay runtii dadkan u banaadla badnaaniga umana cilmi badni laakiin waxa la isoo istaajiyay dadku way dareemi karaan ودرشان حقيقة مركا محاربا لغو قدوك من عمكا هدلو ومدو ايتهاي انا ساقال سنو بقرطوين وحيد ساقال سنو ويسها الله عباي ابقال هنقاق الفيوك ولغو تلمية داقلتي لغو تلمية تاس محاربا اللي يقاق اقبلو ابقال يقاق اقبلو انا انكا اجيبو ون اقبلاتاس اي سوجوريتاس ام اذين اقبلان هبا وطقل بقرطاس قلت له وحواي وحان رباينا هدنا أبقى مجرد قلت الضهارة تاسوه بقلتوه إذا نبتي أمراض لبقه يلوه يلوه إيه شرفت بهذه مركة نبتي أبقى يلوه وأبقى أنت سقاسر وسكتا ومحنينا إيه هلو يلوه ويناديه ويناديه صوقا كان قفك إيمان محمود أروه محرس بوس ديس بوهيلة هذي أنديه ويناديه وحان ربا يعني إذا أن تعود الدرارة أو أن إذا هو سوطة أمني فهنا ذكرها لها وتصورتها هي كما هاتي ماشا وحالي هرسن هرسن على قدرة هذا البرط مضى وقفي عنا كدعي أبدا سيدي سبوها وسبوكرة وسبوها هيا وحيني هذا دغلت دغلت بورتوري وهاي أنا أقول لك أن إمام عمر سوق أو شقيها نقول أنا نفتك إلى رمالي وأن سوق إمام محمود طبعا الله عنه حديثه فرقتي صومالي وكان فرقة الفقيه ما أنا أبدا دلوقتي وهرابة إيهيما وهي هاي الهجان طبعا والله قد تنبيره ذكر روح عدالتها مرتا أنا يوحي ماشي كبحي ووجرنا بوستاس اللي بوجهنا وصوله لينا سيئو كل رامان وصوله لينا سيئو حتى بركيو حوالي وقدقوا على البيو داخل في الدروب لك الرب بروح عيسو لك الرب لك الرب هذا هو النعبة هذا هو جعلة هذا يصوله وين إيادة وهمت الدمر يصوله وين يا سنجر ذلك إنساس لك الفقر والباطل أبقى بالبطراء بشرة ميلا عراضة بكرتنا إلهي هذا الرجيو وأبعلينا
أخيارتها شرفت بضلة وبقرطويين سوجهن كأيو غير ما عمر وحي كيلينا وحاليها ما دام أن تروني أرتاس بالله يا أنهي بدون والي وأنا كدرني سأسأل لها وأكبر أولي قلت بها إن شاء الله أهلا أقول الله سبتي وبركاته السلام عليكم ورحمة الله وبركاته ووركينا ووركينا وما فيها كلمتك وعبولة وكذلك وحن يري عيسى أحمد لغي عيسى وان سياسية وان دقرة وان أبويهنا وان كرتب بضر وان لواي سنوين كان مرد مانتا هر إما عمر نسيبه وياشان إنو عيسى يباد عيسى مسعود بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم وكفر عسانا حفلتنا نوين وأبقى لسوي يمد وضي عيسى ودي ماشي أفضل ماشي كومر نمو كوا مغان كوا مغان وقايبنت إني كوا مغيينا شورو مده فرق تسود قيب يو حكم مركا قفك آنوا حيسانون سلطان في عان حيسان سيمبر دادك وكلفان إن شاء أسو هالبا ملكو حفتا مركا زو حكم أنو أنا سلطان إسكا إستو أغير حكم وقفكو آدال العرق oo yin gaddee lay soo hortaatay hortaatay dad oo dad u dhigay anayo anu imaan umar qaba soo gaaray imaan maxamuudna waxaan leeri waxaan leeri shurb go'o waahay erite abaha ku aad adaan ku ula saarane waxaan leeri cadala inta tagnay aan waxaan leeri adaan ku ula saarane erite abaha ku aadan waan rabnaa in ma saasina rahan rabnaa in xatooyo iyo farriq tashood ku jira qayb iyo xukun in ku jira ma rabnaa waan rabnaa imaam kaamil ah rabnaa imaanka kaamil ka huwa midka qabiilka u duceeyo way markay isqabtaan inta xaajada galay yiraah ninka ka duceeyo way cidda gardara ninka yiraah way ama ku habaara ma sawa qaadanay wax u yiraah bakaas xaj xuseen jilcuu marka u dambaysay dadku gudiga ka dhigay imaan maxamuud aan ku jirnay oo degadaas iyo markii la heshaystay aan ku wada jirnay asi warqadii siyaasi jeebkii ku jirtaa oo horay yaray imaan maxamuud warqado qor aadaan isugu ficin aadaan u tagnana baashadu bannaankay ka tiirlay waa la sii hay annaguna walaan qabanayno kuyiri haddii laysilaayo afar biloodlii laga yimiday ka aan ku qabannay shirka أقول يا رأوا أرديك أي بغطيلا ما عمر معود أدانا تحيا دبا الله أقول يا رأني رأ ما حد رحوق قميش الجوجو أي أبقى الفنوق يا رحوق قميش الجوجو أكبرنا كل مصلحة رحوق إلى عليا بغطيلا أنا بودينا جابنا محمدان أنا أدارك وأنا جوا أدارك واحد دوبا وحنا إلى الشتاء بغطيلا إلى عليا أنا جوا أسكت جوا لكن ولا حفرق تقول لا يا دين برا ولا حتى ولا حفرق تقول لا يا كاتب ما هو كذا هاي ساس مين يشيله أنت كم تدور النوم بس حيونا اللي قلها اللي شو شارع العقال اللي شو هلا أنت العقال اللي هلا أنت خب هنا الدنيا ده أنا موقتا قبان لو ده اللي قوم مل الدنيا تعرف قبان لو نقي خب ولا موح أشوف الدم وريجا وحلا الربا ده أنا وحاس الذين ينو شربتا عرفت وعي ترى waxaa la isaga xiran yahay boqortooyadu waxa waaye haramul akbar waaye markii laga hadlayo oo la fasirayo carabtaa taqaana moogta boqortooyinka ligaa taqaana oo laga soo gaaro annagana carabta hadda todobaadkii afartiyaan galnay oo carabtaan ka tirsannahay laakiin meelaa ka jabaanna alqabiila tatakawan min ciddati cashaair yantamuuna ilaa sulamin waaxid wahuwa alharamul akbar alila annaga boqortooyadaas gaabana lama gobol waa kareen midna gaabanay gashaa wala lama dhihin wala shirb horama hayn aniga baa baxsan
ما بحنا نقول يوم يظهر يا هاجر قبل ما ده عشان أنا وكتجوا قبل ما ده نفسي قيبين عيانا من نطول من عيوب من تبعت كسا شقين عيوب خود بدنا يشوف سياسي ما دي ده لو بس اللي جوني وان كاردين نور وحام كاردين ده يستدر بسيطة أنا تربي كأنا تربي يجي ليش إمام عمر مرتوه تجوع يقول قريه الله كان، فعلى الإمام ممكن كان فاجد كان إذا مرت عيك كتير ما مرت كتير أنا وحول كتير لي هدوني كده ولا حنا دون كتير لي ناي أنا وح كتير لي لو مرت كتير ما يان تعيو من كسوة صوب الله من يان تعيو قريه كسوة تو تريا شيء كتور يعني أشي وحيد نقول كلا وحيد أشوف تعيو يقول لي واجي تقول يقول دو هذه اللي جيو أسكر ترك لي أو على دو ترجعون سواء قبته ويا سواء قا نك هبل لي لا سواء أنا ما نيو حد لك لي لما رادين أيها هبل أو بيب لي وحب لي أنا اللي هو هلاك عمر إمام جوا إمام عمر محمد سياد بروب تجاي وحول محمد هو حد يلي سا حيث هوادي أسكت ترى بل ما تات سيسا وحول ما يا مشيدي وكم أجره هو كلوا إلى كم مشيدي وكم أجره وعود محمد ولد دولة مكان صبر أن نرواك صبر أول سدع بلادو كده من الله أنا قضي يا شيخ تلين جرى عبد الله جيت يا كنول مركان أنا قلت تلين أي شيء هذا وقت سمع قشوم مهدي محمود جلعو رك ثلاثة أم كجيل جرنا قضي يا شاهي إن جان جلعو قربي سامي سبتك جرنا واجوبيا مركان نبدين تدور كان نواقع مني ذات كان ويس كان عندي وانا ودي جرني إيمان كان نبهر كعائل وحلين كان ربا هل الصور إيش إيمان كان بسمنا نبدين أن سمينا ماشى نبدين نجرب تصلح إصلاح بين الناس وصلح خير نقول إلهي صلح خير وايه إن تلا صلح وجود لبحيو عرض هل داويو إيمان أن مدكم نهاي ندعو قرارتي أنا هاي مدكم وراء كمان ربنا حقا أبقى لسحب ولا سبب حان مثل قاتان ربنا أو كوهاي أو ودوا عيامه سحب ولا سبب حان وعي سوعنا يقوم الدعاء السين لكن وحان عن شرطة قفة دوعة الدعاء رمال خلص رمال وحلا لا رمال سلام عليكم كارنا مرح ورحب سنة يا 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 إن شاء الله وحن حتى نسينا يا عبد الحمد وصول دواو وانين دليرا لكن مركو هذا دوغان يسانينونو دليرا هايين وباش عن كتب الشيور محمد واي مركا أما عذيرا نهينا عذير كبير جوانا نسينا عطبا لكن ما كنت قلنا ولد عذير كاسارنا هيري ما منا وحوه هلنو السلام عليكم ورحمة الله وبركاته أنا وياه إنترنت سوي سلطي، هاي، بحدا قوم بعدين ودهرا بعدين أنا مجرم، لكن أنا حماس دي وده تمام، هني شيء، ليك استوقف أكثر سلا، أبجد أنا مدلوت، حنا لنا طلقة، وابابا ناي، وهاو بابا نين وهو جانغان، غرو أنا أبوه شعين وابابا وادمها. Jadi, ini wilayah Nuwabah, bukan ada apa-apa.
توي نقيس موجي مرن توي من تلي انت بابي سين تاسواي مركي انا مالو بو اتوب لو تاليو تور تقل ما نقنيس المالي ريال عدان نهي أبجال مدلو عدان نهي دمير تانو وابا بادي قوميت آن جرين أكتو نعمانت وانا لبا بيئي ويلي شيء أفرتن كي جري إكي لباتن جري إكي صدق جري جدد كويا يعني. أكي هل ليس مجد محادا عم حالو داعي أنا لو سو آبانا كان آبانا سو آبانا siapa orang yang melakukan ujian dia pada mirsum? Itu semua mana anak wawal dalam ni? Abjalan lah. Nikas terhadap demir lewai, lu kandang kala, bapa anu lah. Eh hal dor yang lu babina. Kena wakar sewal babina ya, wah magar teri asuh hari so. Alor wanita kain bal, wanita kain bal mula. Anu musu ada ni kiri wala tiaw sewai. Abdul Asia Hall kapten Hallan lain, ni kita doa lah hai, kita doa untuk kita dalam awal hari, hari Muhammad. Bukan aduh perasaan, anu kita lek, lemakan hari Muhammad ada kota, wahyau dalam listulisti, Abdul Ismail dalam tulisan majur, anu ada Rahman ada kota Abdul Syah, ilah ibu bayi. Emak kau yang gawat mah, ahnol lah yang kubet beri. Orang leh, ader kaya, aku bet beri. Wah bapa ni, eh hati ini demir tu, abjad, omeshan tu. Hari tasha halalan mulu. Jepat ibu siapa pun ah wah bapa ni. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Masanya, hatan orang tu suruh ini naya, ada apa itu? نوادون مختار أحمد حسن نوادون دلعي ونوادون دلعي قل تفضل مكان كاقية ماشا دواء ما تعرف كواهي بسم الله اللهم صل على سيدنا محمد وعلى آل محمد وصحبه وسلم جيك هذا بورتر دور كنت جو أبقى الإسلام السلام عليكم ورحمة الله أرضو ما وما أنا أقول على إفتيك أبكار إلا أنهم قولين أنا جيكار بسو جيدا وحد أقرب نكي جيكار بسو جيدا وحف وحجعني قلق في عينه لأبكار إيو شلي تمكي نفير برعشان في ذلك ووري أو دوم أو أبكار أرضا أو أبكار وحباكا مغانا دوغان كاكا على السنة بغانا في أسعان عليك Bukan bahawa negara itu konsiasi atau agak asal-asal. Hatta besar kahnya, besar kah tu ini. Namun kan bawa tu dah, man, man tu ada dosa dosa, mana kan tu bahawa apa? Asal ini orang apa tuan kan percaya sama tu lela. Wahang wahang kalau apa? Macam mana tu orang kalau ni? Semua itu hentera. نبي صلى الله عليه وسلم قال هذا ما لا نفعله وحنا رأنا أبي قال أنا هاي مدرولا ما نملكه ويسلا أو مدرول أو طوبة أبي قال ما نفردي سامعنا توجد أول شيء أبو بصر هذه قال هو أن نملك ما أبي قال أبي قال أنا بيسر هذا سدنا ولا نسعدنا وحنا رأنا فراق وابن فراق وحنا قال لي إذا فراق أبي قال اسمع وحنا رأنا الدنيا إن هو صلى الله عليه وسلم قد هذا ما كنت رأى بقر وكل اللي رأى وحان كرر رأى هذه الرضا هو إيمان هذا الدور على هذا الوقت يبقى على كذا ولو كنت سعد الله إن بس إيمان كان سيع على نصاره وحمر على نصاره أو الله كما الله هذا الله صوت المام كده أقول أكل على هذا هذه فراغ كرر نبكى أبو جيجا نحو درينا ما بحرنا فراغين أبقى لأشر أبقى البيج وحالنا وحنا نصد وانتا هدوين بروا يا أبقى إساء كديرا قول عزلي اللي ما بقى لحقيقنا هذا ما وانا أنا هو الولد معانك إلي مواجهة قال يا الله كما عندنا لكن معان بروا كم دورك بصورة وطوء هذا ما وانجهة وحي من أشياء قيد محي الله إلي عندي ليها الجديد وانا إلي وانا محسيد
أبقال وحالي الله إنه كنت سمايو كدوا إمام. السلام عليكم ورحمة الله وبركاته. عليكم السلام ورحمة الله وبركاته. تولى المختار وما سيهي ولو وما كنت لك بغشي على لما تنفر وقت يا سنتي أوشا اسمه الشيس وانا كما سيهي وحمير يا عدا شي حسن على السوق دأدا فلترتي تاريخ دي إمام عمر إمام محمود إلا هذا ما إلهي عمري سيهي عمري ولو آد يا آد عباد الله هو بيبو وشيب في تلجري وتاريخ ذا سكولا هاي مركز شيخ حسن على السوق شيخ حسن عدى كسر نوام ولا تفضل السلام عليكم بسم الله الرحمن الرحيم ورسول الله الإمام علماء الدينك وغاشة دغنك اللي يرضى ويهنك تمان ودتك شرفك له بيش أبقاله يهدك عن كسو غير قلي وعندك السلام عليكم السلام السلام عليكم ورحمة الله وبركاته السلام عليكم warka hadii horta rag badan oo galo oo ratin yahay waxa la yiri ninka ee badan oo ka aqal badan hadii oo horta hadana waxaan fiyaa oo xasiq tumeeshi hadii oo galashaa hadana wax badan ka soo tagtay oo soo sheega oo hadana markaas waa ku qeybaya waxaanaba marka hore waxaan warkayga ku bilaabaa horta aniga waana ani waa yeela ragii aan la soo shaqayn jirayna wax fara ku tirisaa ka jooga waxaan la mid ahay waxaa la yiri sagaal riyood hadday oo isku bilah haddii ay maxaa ka sii dhasho ridda sagaalaad imisay sidaysaa marka mar hadii dadkii aniga igu facaayo heer akhlaaq u bateen aniguna inaan dad daba socdo ayaan xusuusanahay waxay waqtiga ka dambeeya waxaa idan ahay inaan ilaahay ka cabsadho oo ka baryo cimriga uu siiyey inuu iga cafiyo dembiga aan ku balay ayaa ii dara intaas markaa ka gudbo waxaan rabaa inaan idiin sheego aniga waxaan la soo shaqeeyey mar anoo shaab ah imaam cumar imaam cumaraan wax soo weydiin jiray imaam cumaraan la hadli jiray imaam cumar haddii alla oofsadayna waxaan uga qayb galnay anoo been shaqaysa artay ka socda doontiisii see noqota eesu hadda wuxuu ayaa ilaah ku maadinaynaa laakiin imaam cumar doontiisii hadal aan ka dheriyo abdal u garaabay oo nala ku dhigayo waa mahadin ayuu yaciisa eesu marka waxa waaye anugu waxaan hayooda abgaal ah oo abgaal haddana ka aarti oo arti kasta aa meesha risaarti waxaan rabaa markii abgaalka meesha isku mid inoo kamid ah inaan sheegiyoodana ka hadlo beesha codkeedana ku hadlo ayaa rabaa sheegiyoodana markaan ka hadlayo imaam cumar aan la soo shaqeeyey muddo ka bacdi imaam cumar intii aan la oofsaday oo aan aasnay oo ku dumaynana waxaan isku daynay oo dabaabulkiisa galnay imaan in la helo imaam cumar wuxuu ka tegey hal imaana iga dambaynaya imaan kale si loo guulo waa adkaanaysa weliba wuxuu ku daray imaam maxamuud oo nalaha ilaahaygu maqaana waa ku deed waa lala yaabayay markaas runtiisay noqotay imaam maxamuudaa la duubay sida wuxuu loo duubi jiray oo tirakadoodka ahayd ma ahayn imaan imaan dhalay isagoo ah ayaa la duubay duubistaas waxaa sabab u ahay allah u naxariista dhammaantooda waxaa sabab u ahay in la duubo imaam maxamuud aribeedishadoon iyo maxamuud jiro cadowjis oo akhyaartii markaas jirtay hogaan u ahay ayaa sabab u ahay waxay ku salaysneed arunbel waa dhalinyaraa waaye aan waxaa qule waxaan rabnaa nin oon siyaasadda ka muuqdo weyn ayaa rabnaa sidaas ayay ahayd labaduna waxay ahayn saddexda wey waaweyn oo abgaal u dhashay labada waxa waaye yaryarka ah ayay ahaayeen ayaga ayaa hurgoodka ahay imaan haddii la duubayana sida wax loo soo duubi jiray
سيدنا نمك اللي إذا هارن ترو هو عبودي يا ورقص أيا إيمان دور بجري أتعب جانو حلو فرمي جري دوب يا رمنا ألو فرمي جري أتعب جانو مكة دور يا رمنا أقول إذا أيا بلو في إنك جري جري أتعب جانو مرد كيسة أوه يا أقول إنك جري جري فحالو مرد جري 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 تاس يا أقول الله مرد جري أستوى حلو جري جري رأي ما أيا لون تجرى سالا تجرى بفتي كير وعيتين تجرى سيدا سالا كلام ما تجرى فرما سالا ما تجرى نما كإيمان شو تجرى تجرى أو إيمان دول تجرى أو نما هقول هاي وهاور هنترو وانقول هاي أنا جا أرتي أبدي أنا إنك صورور في هاي وحلوه ما تجرى حرمنا دول يا لوه ما تجرى أرتي أبدي أنا مكشوف ما تجرى بقول تقول لك أنا كدور مكشوف ما تجرى سيلاس أي هذا طول سلاس وعاجل أدنى من ليش رحمار جري إيوه رحمران أي كوفي عن طاي إنت ما كان كان إنت عشان ده من مدن وعهد ما أي كا بيجا سكرة عن أو أي سوق يسهم تمرك أبوه يسوعان كا ما عليها بقول تشرف كبران لي أو ما تيوم دي أبقى له أو بقرطودي فوت بيرجع عدتي أو أي أبقى له ده كل اللي ده يجوا أيونان أرتو وقت ما كده هو قول قيم بلا قصي أو فيها وعن كده أنا والله يكلي عين لهم ضرب سو ما له وعي ترى هذا قط قدما والله جرور هذا بحال إذا أبى شيء أكسر أبى دكتور أكفي عن وحن جعل هاي نك سجال سنة وحصولها هي أبى له حلقة قلتي أبى أسجل حلقة قلتي به إنه كمل هذا أرتو يقول لا أفين هيو أو هاي ما إنه كمل هذا أجعلناه مناسبة وهم يظهرون لك إنه إن استا صرت أيام جعله أريد أسمعه حكمي كذا أبيع وبوطي الإسكال هي حكمي كذا أنت كم بعدي واحد ربع أديت المانتا سكب بحي وعلى هاي وقطور السيد اللي هو يعني جري قبل دول جري هي مدة في دول جري هاي سلس هاي سلس على عنه أنا نوره يعني مركز سلاس مكان كل دول وحام كبرى وقت الوقت عمي عليلي وحام كبرى أبدي على الوطن عمي كوحة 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 وما كوحة حسوه جيدو تاسنا أبدي على كل ماي وحال على كوحة كوحة إلا قبحة إن أوحة اللي سعنو إن دوفيق لجرشو إلا تكرا عدو يشو يسير دوا إلا قبع إذا اشتوه إلا شيء غايه ولا إذا بدلوك يشير عايه شركيس الأمان عايه حتى نهوس لون دوجين أو بيرا هوسة أيان سوشي تاسو وقت من الناس هذا مرك هوس اللي سوشي هو صار مايو أي كوف يا أنت وحن كوف تونا وركيا أنا أقول الله يا أنت كبس إسارتي أنا وحن جعل هاي أي سنة أنجعل هاي أبقى لنا أو كقطع هاي إلا أكو هيرمان أو شيسة يا أبقى أو شيسة هيرمان دو أتربا السلام عليكم ورحمة الله وبركاته waxaa ku qoran oo kale nabadoon fi cismaan waqtiguna waa na cadaynayaa fi cismaan waa wacayaa fi cismaan qandor ku soo dhawaa waqtiga aan ka faa'iidaysano waxaa laga yaabaa dadku inay isleeyihiin wadaadku waa dheereeyey laakiin waa lagu dhegan yahay anigana inaan gaabiyo waa jecelahay raalli ahaado sabra hadda insha allah waa ku dhanay marka kadib adeer war sangiri kasoo gudubto waa barbuudan iimaaneysa kusoo dhawa iska ilaali bismillaahi raxmaani raxiim ciyaarta dhaqanka duubabka qoyaanada طلب الشدة أو قوة المدعابية أن ما أنت روح عن سلام يا سلام يا سلام كم سلام عليكم ورحمة الله وبركاته ما جاء وركم عندنا كأن أفق ينور كألي مرتي رار إيمان أي أبقى له يرد أدبات لي أبقى القبي أو أيضا نفتح كل شيء يهدي كل شيء
annaga darteenna ula dhicinma idinkula dhicinmayse raalli ka ahaada wixii hore waxa dambana aanu gudubna aanu isku ogaan hadday yihiin waxay ila tahay warkaas war ka quman oo la dhihi lahaay oo sharafna oo kaleb ma jiro alleha marka aniga aniga war badan ma aqaano laakiin waxaan aqaanaa haddii la balamo wixii lagu balamalaya dad baan meesha fadha hadda dadku wuxuu leeyahay ogtahay kuwa tuugaa kuwa tuugaha qofalba leedahay hadda halku tuugahayaana hadduu rabo ku aadahaya dad kale farta ku fiiqaya waxaan leeyahay marka warka hadda iyada war mudiloodaa meel lagu gaaray oo aan lagu kala maqnay oo dhaqan iyo dhalashaba ku fadhiyey wax haddaa kasoo baxay oo natiijaa waxay la karinayo meelna weliba la wada mooy laakiin wax haddaa kasoo gaaray shacbiyadii ku faraxsaneed oo intaldaas ku soo jeedoy ma arki waxaan anigu leeyahay marka waxaa la yeelay wuxuu la yimi oo wanaag ahaan raacsannahay oo shaciisa rati anagu ku hadlaayo shiiqa labaynaayo shiiqusa u sheego runtiis waaye dhaqanku waa jarin waana dhowri waana tawfiiq u helin intaas kadib waxaan leeyahay warka inta la sheego yaa laga tegin ee inta la sheego ha laga dhabeeyo dhaqanka hoosa laga soo bilaabo amba kor inta laga bilaabo hoosa meeta dejiyo heshiis ha la raadso caaqiba ha la raadso duca ha la raadso duubtina waxuu ku dhex jiraa intaasuu ku dhex jiraa marka anigu intaasaa dhiilahay waan ka baxay asalaamu calaykum waraxmatullahi wabarakaatu waana mahadsan yahay waana nin hadal macaan waxaan usoo ku yeerayaa Cabdi Mukhtaar Sultaan Cali Jaber waxaan u malaynayaa dadku hadday Sultaan Cali Jaber loo naxariistay nin qaali ahaa dhalay asaguna waa Qurbaawi waa ninkii saldanadaas lahaay laakiin weli ma duubna waxaan rabnaa marka magacii warsigeli asigaa ku hadlaya insha allahu weli dadkaan hortiisa kama hadlin marka ma aqaano marka haddii aan qaldo aleegaraalaha saab u fadhidiin qof kasta magacay leedahay ayaa ku salaama assalaamu calaykum waraxmatullahi wabarakaatu salaan kadib arrinta maanta meeshaan laga sheegahay maanay la yimideen waxay u baahan tahay wax ka qabasho haddii shirki sida mataqaanaa lagu qabahay hodol meesha looga tago wax faa'iida male dadkuna walaalo waay ilaahay wuxuu yihi wactasamuu bixablillaahi jamiica walaa tafaraquu ha iskhilaafina xirgi ilaahayna qabsada dad qowmiyad fara badan ayaa nahay haddana maanta qof walba mahay joogto kurbay la joogtaa ayaa dhibay la joogtaa iyo waxaan say u socdaa waan nahay inaan isreereexno waa laga fiicanya wixii qaldan in la saxo oo la wanaajiyo wax qof walba mahay muran tahay la siiyo saasay u baahanta waxaana qarnay oo dabada laysaga xiray ee iska daba wareegaysa waxaasna waxaa keenaya hoggaan la'aanta oo saxna ahayn iyo damaca damaca qof walba jeebkeeda inay u shaqayso ku jirta ayaa keenta maanta waxaana deeqda qof walba sharafta jidka inay ku marto taasaana deeqda laakiin nama deeqdo damac gooriya iyo anaa raba iyo anay imudan tahay nama deeqda taas gurigaaga haddaad naba ku seexato sharafna ku seexato aakhirana ilaahay khayru ku siinaa haddaad cadaalad fasho waxaa loo baahan yahay cadaalad dadka haddayna cadaalad falin dhibaata ma dhammaahayso dadka waxaa la rabaa wax walba inaad samayayso waxaa la yihi rasuulku wuxuu yihi sala allahu calayhi wasalam walaalkaa u hiili hadduu gardana yahay haddii laga gardahna u hiili yaa rasuulullaahi haddii laga gardana waa la gartay hadduu gardana yahay saa loogu hiiliha ka qabow marka waxaa la rabaa qofta inaad wax hadday gardan tahay in la qabto oo jidka toosan lagu toosiyo cadaalada la rabaa laakiin haddaan nidhaahdo
نين جعليسي كان جعله كان يتهي كان يتهي وحص على مجرى ما أنت هتان هاي أبقى رب تلود وحان هاي كرامة كده ما نقدمه شرف دي على قدمته ماشى ما الحالات دينا ما تكفر الله وش كعمله وحق استقوا عن نبيسنا وحق سوى تقلعي وحق سوى عمل وحال يسعي انك كإله هاي دبال أبو فدي ما يعيس مكعالي لهالي وحي أبا أنت ذاتك السياسي ده وحال من سلطان هاي أي الميس لدى الدارمة وعوري وحي سدي لنا هدا يسدي دي واسنع يسدي هاي سنعنا هدا يسنع لي واسدي يسدي هاي سترينا هدا يسدي وكاتر يسدي كاتر يسدي هكذا أمر ورايا الوحال أبا هاي هاي ما أنت حالات أو كنت سروا أبنا هاي واحد جراء انسي الصحة وحلوه قبطه وضدني ماله وورارتني ماله قف إلا حمينا معه كما تليها إن قف إلا حمينا كما تليها لكن سيدي صحتها إن هو ولا حضرنا لو قبطه لو وراجيه ساسا مبارنا مانا عن كليه هاي ما كلمة مدلوت كتنا آيسا بركا سيدنا ما عن هاي ما كليه arintan waxay u baahan tahay dad akhyaar ah oo cadaalad in iyo loo waxeyo arintan ay xaliyaan ay la baayo salaam aleekum warahmatullahi wabarakatuh hadda wasiiliyaan qolada salaam aleekum qolada maanta ay ka maqan yihiin meesha badan qolada aniga codkooda qolada salaam aleekum min absaa ilay sunta بيو عطلو وقت و تدا و دكا و دالين اهي السلام عليكم ورحمه الله وبركاته ارجو انت بالين توفيق روايه الهي يحيي قلت الحق وما يبدل الباطل وما يعيد حق هدول الله باقي القواف ويا ما نصون الله ما انت رحام مغتا اذا فعل حرام مغتا هذه ما وافت اليني سنسان قدام الى نوار ابني فور مرام في اليني ايضا قرام كان في اليني احاديث كان في اليني ما انت حرام مغتا من دول دي شيء الشيخ حسن عبد بحوري اللي أنا سوقه إله بالبغطيرة كملنا الله عنه قلت هذا المغشاري مع هذا مع عمر وهي انت كلام ربك هذا مان وهي إمان عمر علي إمان عامر وهي انت كلام ربك ما تقول المالين وحين نوش قلنا تمسروا يعني نسوها يوم ما أنت أي هذين وين اللي ما أنت يعني وين ما هي شو الأول وما فيهم أنا وحالي إذا دتك إياه ما وحالي إذا تعبت أي أي تمر ما لي الله دوا ما يبلا بي نرى دور مختار لي وحالي إذا ليه إسراء عبد الرحمن هذا اللي تقولي ذي ترى سنة كواي قال لي صدق سلام سومر صدق سلام حاكم بيه باورا ونعا انا باورا عايا وزيان تقليل كأن تري حيو كله حد هذا باور كان له حيو له باور كم ولا لاحظ باور كان اسكال واقف بقول مكفوقي سنوات ما يقول ولا لاحظ حيو ورش انا ولا مني واسكال هذا ولا لاحظ قدرت واي وانا ويستقع ذا وحول المطلع كتير بقول مع العك او كل المرورة او اطلع على اولو كيوية او بنوع وطار يعاك يولو ويستقع ذا نما انت اللي يولي ما انت ايه ابقال ايه ذاك ما انا ملايو يولي ايه يولي ورحان ايه ذاك ما انا تمسر ايمان ابقال ملايو وارونا أبا من حيث البرمي ما تبغى وقت داعي أو ذاك
ماشي كده يعني ولا باورت يا سير على قلبك تعالوا بدون تعالوا نشيل امريكا ما انت حق يا ام ولا تعال اللي تطق فواحشه وكفانا قلب ولا قلوب اللي تطق فواحشه وكفانا فواحشه السماء كما تعطيك عن تبرات قلب ولا قلوب اللي نك تطق يا مؤمنه قلب لي سافتيه مرتا افتي كاسرع نور كاسع قلبي سبت الواحد يعني انت اللي عفيف لو ربط ما انت افتي كانوا امور ما ندري وعلى ذي شيء لا ابقى طلاب وما دام طب مثلا دور هذه لي انت طلاب انت ما نرد وتقول نور جلوسه طبعا سلام بدور علينا ما انت راح اسوار لما دين وهذا الشيء لا وهذا الشيء لا ابقالك قولها الجولة يا ابقالك شتى قالوا الجولة خاصة انا هو السكر يا ارتيان هاي عمري عبد الله انا هاي ابقال عمري عبد الله وحيو كل عائد انجري ماشي قول دبرا وانسى انا ابا هانا راهاتو أبا حوراتو أبا حوراتو ما أنت علي أشهر دار مختار علي يولاك بجونا إهانا كل عضي وهذا بأينا أن هولا عمر يوغسين قلو أبا عمر عبد الله بيش أبا قاد هدي أروا أموارنا هنا بصوحة وحاكتنين ماشا ساعة الوقت الوقت هذا من عمران ويمي وعلم أبقى لو أنه يمدي لإمانه وإنا فيتا اللي بسيئي وانا طوري حد انت وشعين علي فيتا وزيئي بسيئي هذا المعنى مرعين دابعين انت تدخلصوا المهمة قولين بالقولين حد ايه انت وشح تانا اذي كان اللي كتبا انا شو سيدينا بالقولين جورا كمانا كجورا حد ايه لسحر ان اذي كان اللي كتبا الى اتجاهي سحبا انا قولين شوطين كل تازواتا حالي يقولك لأنه ما يريد لن أبارك علي تريا للماء وكشو السيد واسي تريا الماء وشعولة ونكوش تسيو أبارك على الصوب حي بيانا الأصوبة تجيبتي للأصوبة وعلى الصوبة دي صلونا وده خياره هاي وحلانا قلت حالي يعطل قالوا نكا يا قدر نكا أنا قدر نكا يا قدر نكا أنا قدر هل هو أنا اللي أشوفه من كان أقدر أشوفه حتى على حتى على هذول الحبوب كذا أبيه عن كارات يعوده ودنا ما بروش كمان كان عدا لنا ربنا وغفر ما كان هذا ورمتها الأمة يا بابايو واكل الجوري حقو إذا واكل الجوري وقفته بحال سنتين أبا هذا مدة بعيد واكل الجوري ما تهرب من وراء الرجل ووجودي بقصرة سجاسرة هي قولها زيادة أيام الإمام العيب وحي الإمام كما تهدان لما يسير أبقى الشرف حما أقول علي إنه يقول علي أنا كما رخاتي أبقى الشرف حما أنا كما رخاتي مركع واركو ينكو برسل وعاذبا أنه برسك المقعيسة بوالا كله بريجا سلح جانا ويلا يرتاب قال أرجو قال راوي ما قهر ما كنت أقول سكير يا ولد هاي ما كنت حيا راوي حامل هذا قولي أو هاي مع الهارو مع الإشباع ده كي ما يعيش أقول يا حد يقول على كل ولا ما يعيش أقول يا أنت أصلا واحد برمي كلام ما أقول لك ده أنت وحام كلام بسرحية ده كم ماشى فريق شغل مشعب ويقول يا ربنا يقول دي شو كده حسن ده اللي قاعد يقول يا خاتم إنا ماشاس عن لغو كلاكين أو إيمان كل ما كان الله بجرا لنا وقال قد تعبر على مسار كل الله وعليكم السلام ورحمة الله وبركاته وما أتسيني عبد المحمود بيو أبو حيي وحن حتى قد بينا مركة ولا عليه إن أنه وشي يوم عقود الأبداء شريط حسين إدعو ملا لك مسير ولا ساعة
أسوها داود هذا المقاعد المقاعد هاي
إمام هو إمام أبقى الوالد يقال كي يهتدي صرف تقول على الساسبة إمام محمود أعمال طول أنا هو أيضا يوم مريرا روم القرب هاي أبقى الوالد الشعراني وعقول كرب علي هارون علي وشعاك المحمود كرب علي كيرو حاجة على إسمان أبقى الكسعود سد جديد هاي وكتاب إيمان الجيران أبقى لي الجيران قلت إيمانك أبقى رانه الأوقات وصح أبقى ران بوه وحالا لقبوا ما على الدين فردها لك الصور يرد إرمانه لك الصور أعان هير إن الله كيران لقب الله قال لقشوة مرد هير إيمانه لديام هارا وعيش بملك سر لقبوا بوهي لقبوا بوهي وملكة إيمانكي مركز لي أكو بلجان وحل لي ليو أكو بلجان من بدلون هدي لي بركو بلجان أفهم أنا حتى كم مغلورتي أنك هيك كأم ما مهش وحي من أرس حاجة إبل أرس جاس وعكي من هر إما أضرب كله إيه أدير يركض وعكي وحين يجيهن أبقالو وحان ديار قلنهاي إذا كان لقدوه دو وجر قول لقح ولجر إناد ولا يلا إذير هاي من ديار قلنه ولا يلا أبقال واحد بلقى دو وقع مني أتشقاس أوه الدين هاي هاك من كيب هاك من كوكا لرواه إمان القرن هاك إمان جرواه هاد إيمان كما قالوا هاد إيمان لقاه وقالوا ما أعرفوا كيف وحشي ما ينب هدان هاي أبقى إيمان قال بوبلو ولقن كلا أكتر قال إلى شر ولقن كلا أكتر فجول لما أعرفوا تاريخ أبقى الهاجر أفل بفجو له مجمع مكة وحل الصوم مرن وحشيك شيقوك وحتى البايا إن أبقى الوحشيك شيقا ماشي حكومته بينا بدل له الشركة يرد نعمة جريني وحا أبقى الله صاحبه أبقى الوحدة بدل له عودة بدل له دوايا ولا بدل له دوايا وربنا الصوم مرن وطبعنا نوايا إيه وحوة نتصدقيني فيه ما أدوه وحيو أنا أكسرون لك إمالة هايا لك أربا إبقالي وان روكا إن إمالة روكا وحيو نجيلي هين ديار وحا أولا إن الضب إمان ضبتي ونرون الديار أولا هو إسقب أبسامي لإلهي بحب قاربوك مياه ومياه وقو دكا أجي إلهي بولوني أتاريكي هل الشوق الشوق أبقى البرامة وهاجرة البرامة دينا وهاي بكرة وهاجرة بكرة دينا وهاي مع النورة قدام بير أبقى وفتحي بعيسة حتى أن أي أولاس عبد الله تكاني على فرق دول بأس كل خطر فرمان بعيسة فرمان دلال فان إيمان كسوء علم شرفت أن سوء علم ودفو هاي بيجا يدلال تاي بيجا وحيد نسكرا والله ما هي إلا قرنه وما هتصدقين ما هاجورة أتواسس على شيء كرا مجرى إمام محمد وشوف على كم شيء كراه وركاته هني وركا تاسكنا جناي حتى أن إمام كلا دوا يوحك دوا أهل وهر إمام أفحنا الله مرحبا إيمان كان واد وبينا وأنا شوية وياهنا هاد إيمان عمران كتب وبينا
هذه من محمودان حب وبين هاجر الأرض هي كان كلا وركه وما جرته أرجع روا مع السبتين وركه الكل شريف حسين كل عروض نذكر عروض خليج الأنواعي مركع تاريخ وكان هو كل ما سيعي شركة نواب بلي ورفع النواب كيري وعن هذا له يري أحمد علي أحمد أحمد علي أحمد إنه كسر نواده الله رأى له هذا النواب صبره وعقبنا هاي وقت قال تتكفر لأنه ولي أنا مارتي السلام عليكم ورحمة الله وبركاته أبقال إسمان وعلماء الدين خلق ونما الضوان يدني وحالي تقول سلامة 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 بعدين سلوا لبالك وحاوهي إمامك هذا وحان هايا إمامك هدو قديس إمام عمر من اللي إلهه من أذيكي هايا محنور محاد نور دار إمسو اللي ركوها برا هاي برجيل الدوبة يا حاج ديسا قومي على السوبة ودي والله اسكو قلافة ارفع فريا ارفع دون هاللي جير شو رواي مدين عدلا اللي سوي مدين هالدين اللي سوي مدين قال كي هدوي مدين نما اقاب صديني هوحان اما كان رالي لغماه صوبا ندي جير هدين اما كان لدوبة ترجبان كي هسوبة جيرت المكة وركاسين لغا جوابان ربحان قومي على السوبة يري او اما كان حاجتي سويتي دان ما توبي انا قال لا ما جري جري مسلم ما توبي جر اما كو قال كو ما كو هو هاي قال مو تجدكم حد بيجي واسبع هي قال قال شي دروا كنت اما كو هو هاي يا ايمان ولي هدي لوقل هل فما يقول هاي ويل دور هدي لك دي كما قال لك لا تكه هذا اسم الدليل وحاتم ضي حتى لما تدوب في هاي أغني جيلنا ربان سويس قد تقولوا يا لنا هاي تقول أن جيلنا هاي أن تقولوا هاي ولا بوليس تي أبقى وحالة ربان ما بتقولون ما كا وأبا هن هاي وحنا هاي كتج الحبابان ما يهاجنا لنا وح ما هاي إن أنا لح ما هاجم أو إسمعني الله قول ما هو بدي نفسنا أم دوب كيسبحنا أمي إيمان وحواي وحان تذكر هذا وحينا هذا يدل على كبوات أنا إذا إيش لما وحان ما وحان إيمان إيمان تدل أباي كل رسول كاري يا من رواد يا ربا كسرنا كبوات وانا كبا حيران وما سنجاي و ودوب تريد يا مركا ثلاثة شتران ورسول واحد وطول جدا هذا كبارك جدا كان وش أصله حسا ومكون هالسنجاي وحان يري يا دكتور نور عبد نور عبد بسو نواو وحان ملينا يا مركا يران كينا او صبري او صبري او صبري ايو غد بايا هدا كدب ساس ايا يران كو نوغو سو ختمايا يران كو مركا اسيغو وحو ليا شابدي شركا نتيجه دي سي لا ربا انو كو دواو ادي الله يتو نور عبد بسو نواو السلام عليكم ورحمة الله وبركاته. أخيات ترى البلد أكتيل السود هاي أو تحت القسط كفادية. السلام يا سلام السلام السلام عليكم ورحمة الله وبركاته. أنت ما كان كنت تقول لي هلا إيه بحر الله ده. بحر الله ده هذا كل إنسان. واحد ما هو بي ما تلاش. أخياتي ورأيك بعض الشيء أي هذا التميسي هي جديسي هذا في هيدان هي كان وشعي وأنتم عايزين هيك ما نسي نبشو بدي هي أكو أقبلني وأنا رفض ما أنا ما إلين هذي هيدا
inaan iyaduna kala baranno oo siday u badnaayeen aan wujuudooda iyo aan aragno oo qaabkooda aan saan u baranno sababtoo ah dadkayba nooga dhex daraayeen waa ilaahay mahadiisa oo waaftiinta leh haddii mugdi jiray maanta waa iftiin alxamdulilah ilaahay mahadiis waxaan ognahay abgaal ismaaro waa sabarnay sabarkana waa nala ku yaqaanaa oo abgaal waa imaan doonaa laakiin waa soo daahahay ahayd waxaan ognahay markii dagaalkii dhacay ahliga ahay oo laysaga dambeeyo maxamed siyaad bare lagu bixiyey haddana hiraab iskula dhacay belida qaab bilaabatay waa socoto hantida kaliya maahayn waxaa la kala belila qaystay jikooyinkii magacyadu lalahaay waxyaabihii la isku ixtiraamu jiray waa la ogyahay dowlada qabnaan kastay gashay dadku abgaal sagaala lagu sheegaa laakiin haddana hadda saddexaa shaqeeda sida la ogyahay isku ognahay maxamed cali cismaan maadaa ka gaarto ee boqoradeedu ay ka dhasheen inta soo hartay ee hadashay warkii ay nalahaayeen waa maqlaynay dadkuna markii hore sida oo lahay haddii uu imaanka doobi jiray isagu oo yaraanku nimanka la yidhaahdo haba hintiro ay doobi jireen dadku galaan uma soo ceyltoobin umana soo dad yaraan sidiiuu ka dad badan yahay sidii ay ka dad badan yihiin haddeerna talo waa loo kala weynyahay arrin arqool waa loo kala yaryahay walaalaanya dhexdan maaragtay isaga jiri doonaa qaabaan samaysan doonaa haddii la yidhaahdo qaabkaas loo kala kici maayo jirweynyahanu dulood oo dhan wax ka sheegayno wada jidka ku soo jira insha allahu tacaala aan kawar sugayno waxa weeye dadku intuu tiro la eg yahay aa taladuna xoogaa fogaanaysaa khayraan ka sugaynaa insha allahu inu laysku soo raaco uunu qaab dalka iyo dadka u dara annaguna arrintan taan u wada joogno u kala kici ma doono haddii la yidhaahdo warkii naloo soo jeedshay ee caaqilku og yidhi meeshaasay ka bilaaban jirtay waa meesheen insha allahu tacaala u kala kici mayno yaraankuna wuxuu diyaar u yahay hawshaas inuu insha allahu tacaala uu dhinac u rido taariikhiga nolo kaga warramay mahadaa ka gaarto dadka nooga warramay oo waagood ilaahay ku sinay inay haddeer soo gaaraan intaasna la soo shaqeeyey marka mid qaar qabana insha allahu tacaala waa noo imaan doonaa iman maxamuud oo loogu dambeeyna allah u naxariisto haddeerna insha allahu talada abgaar tawfiiq allah ka dhigo aan leenahay ducada mugga boqoradaha iskale laakiin anay daftirkeegu reer faal madaxnimada ilaahay ka soo jeedaho imaamkuba uu ku tufaasow marka ku soo dhawaada dulali qara waa jirte khayraan igi rajiyaa insha allahu tawfiiqan amra waa mahadsan yahay inso macalim suldaanku waa waaye taariikh uu leeyahay marka weliba shufaduu ka dhashana waa la yaqaanaa allah barakeeyo waxaan u yeeraynaa marka sheekh muuse macalin sheekh muuse mucalim sheekh muuse datinka yaraanka jaambada ama towdiica waxa la yidhaahdaba adaa iska leh warka u dambeeya natiijada warka digoo dhan dhegeysanaysaya maxsuulka shirkaana waa lagaa rabaa inuusa intaan ku ekaanin inaad albaab inaad ishaaro idin inaad u bahaysido waa mahadsan tahay qole dabadood muuse alxamdu lilaahi rabbi alcaalamiin salaatu wasalaam calaa ashrafi lambiyaai walmursaliin walaa aalihi wasaxbihi wasalaam ajmaciin wa iyo qabuul lagu hayanayo gudsan halay adkaysto waxaan soo horumarihaa majliska allah nagu xurayo qaab waaye abgaa laba cumaro u dhahaya cumar cumar hilowle waa kana cumar waxaysrana waxaysroo dhan maahay aniga waa marka labada cumaro loo dhahayo in joogtaan dadka shirkan fadhiya aniga waqtiga halay inaya laydii wacdi iyo arar lagama gelayo waa ka nasiib badan yihiin dadka beriga baaqda horta ee ku bishaaraysta dadka goobtan fadhiya dadka iyalla waxa baaqda waa ka nasiib badan yihiin wuxuu yihi sheekh cabdullahi sheekh daawuud radi allahu canhu waardaa
يا هذا قرار شبه نور راح مركز صبي ولا وقتي إن أحمد يا الله يا قادر يا ماهي أنت المالكتي ربنا راح رضاك بدرنا الله يوفقك لحاجة أحمد يا قادر يقول حاجة وقال صلنا على نور على كل يمنا على كل تغير شيخ مركو عمري واحد بأمري يا بريك علينا المستجاب وواي عبد الله هذا الكتفتان ماهي على الأرض أنا أحمد ياه وأنا شد داود أوي وكيلو هذا أنت ركب حي بيوريك ويسر بين مدو لما هذا قام حالا يقول الرب لا ينغتو أسوي دور الأرض من دولار بيجا وحبس من الله مبارا إن هاي حبس من الله إن ده من الله أنت بين ما هو إني أبي يزيد المستم يقول إلى الله وأحب الله إن ده محبة طول أبي يزيد المستم يقول وعرضت الله الشيرون ما كان يبقى إجابتها وقالت كبيرة أنت أبقى لي أي ذاتك ما من كان نسيب بني هنا ورطي لقوم الشارع معايا لي طبعا أو كام هو هاي ما هو إلا لي أبقى الأكتر لكن ثم يشرني ما هو لقمة أو إما يأى وهو ضعف إذا يأى بفعل طبعا تم حطم يشرني إلى إمام إلى إمام إلى إمام هبل قبل له إمام محمود قبل له إلى 16 إمام نبغي كلك صلاة حي عمرك صلاة حي ما كحك سنك صلاة حي ما كسر يا إلى دين ما هي إنهم كان لا يدمر الإسلام أنت صحيح ممكن إسا ما شاهدين التوفيق تاي أي ممكن إسا رأبه هو لها لا يستوي منكم من فرق من ولا فرق قتلى أولئك أعظم درجة من الذين أنفقوا ذلك واحد بالحية أنت ضيار في الأسباء وجهتك وعيدك واحد بالحية هي رمضين كونان دخول ليس تكيب ذلك بالحية إسلامائكم كو أول واحد بحشاء خير بارك مرتا ذلك بيجا يرهاني ما قبل ومتنية ذلك سوك ويوحان السيد بغان أجر نبغان خير نبغان مرات كنا بيجا هلا ذلك قوتا كسوك عيدا إيه هم يسكن السيوين إنك ورقة سبحان كابحي ورقة أوليرين الكيري فتاب قارب ليارهي وسنقريا مياره قريا مياره وهو إشارة يدب إن بيتني قارتين أي بعضها سيدة هارب قال له وكتر عن ضد بعض هارب لكن مهورا ويقولك عليها أنا لما دام تفتحون الله أولي ما كان الله أوريها تقول دم السلم على حمدنا يا رجل أنا شاد أبتال ربي أسأل رشي عن لفتي على ممكن يسوي ترى ما عمل الدولة مكة عم قليل كأي إلى ما رتم الضمانات كما قال أما إمام كم يرجع أو كتير أما أجسام لا أعلى أما خيارك لا أعلى نه تدخل مكان هتو ودور دار يا من يراك أنا ودور دار هاي علي أفهم كم على ما تشت أفهم وين دار أيام ما ركتلا توقعنا إني أنا قصير أقف أقولنا إلما الله كتير ليه لا تعبنون إذا أنا أبقى إسلام حوق لما كنت أبقى ركتنا وقلت دارنا قلت دارنا يا راني ما دارنا أقول لي ما وحبري الكهب لي وحي هلأ يعني لك عفين لكن أنا وحب الشيء وحي بري كتب هلأ يا أما هران إما نواب طبعا هران يا ران نواب طبعا بيجي تدري واحد هلايانا شغال ويوحى أفلا وما سهف زي ما ندي الدجال كانوا ضروري بقى هاللون دي باطلنا من السجال في السنة بس وش هيك مرة إمام كا إمام رار إمام مرة رار إمام إمام كوا كسور خد وراه إيه إيه ما أيران كانوا موقفي وركنا كرسي ما يوم صحافة أصلا كنت أروح الموت لكن ممكن أسكت يقول هلا هلايانا يقول في الدرارة كان وهو يقفتها ليس إذا أقوى وراء أقوى وعلى أن هذا السيدة حسوسية شيخ شريف شو حديرا لدكو مكري مركز ولنبهر ليه أنا شاككا إسكايسا أو شيخ هذا هاي مركز روحوري أبقى اسمان أدون نعمل إلهي بحية من تقوم بنا يوسيو نركم يوم خير بنا يوم بنا يوم بنا يوم تكسيوه
دينك وخير بغير دينك إلى يسلو أرمى مباركة أو فالمدخل البيت حاج بشيء يا جاريس انت البارة ونافس تلمي جاريس وإلى يسلو وارك عموبا بيامين يراها وآمين بعدي سليل أنا لما هاي هو تيو أنا من أمك هو تيو من أمك هو تيو من أمك هو تيو من أمك لمن أبقى لنا شيء أبقى المدى أنا بالي ترى وأنا كوبا ترى سوا كم أنا بالي لحد هاي سوا سوا ترى ما ما بعرف وما هو روبة سجال كسرو سجال سرو مدورين هاي حاج محمد لو إيدي ما سدات الشيخ ويا عاشق وهو المفتيرة وحلوتي ممكن والله ما نبغى تبدأ روح نبودي لسوا الأهل أمانا مدي تنحج خير الله سيو أدي أنا مركب عن قد وأنا ويني ويسجل سنة هو كاتي أسجل قيادة ما إلا ما أنا هاي مسؤولية يوم حلق الحيو وقولي هاي أنا قاعد أكون بغلا مني أبقى على مدى من الأفوين أهل أسمين أكون غير فغير وحمد عن ميرتي أبقى على بمن كان الله يبتر الله يبتر وطير الله وانا الله يبتر شخصي وفي داهي إيمان كان الذي كرب عنا ما هو إسلام كل هذا مقاس يوم فاقين سلجر زمن قواس كتب الله يوا بل رتيام قال الله يوا بل قال وأنا إيمان كريم إنه بارك تريري ما نيجي مدينة أرتقبت وأنا أكرده نرت رتيام قال وأنا أكرده هو يرجع من حقه وشجع وبيس شجع يترد شجع وأنا أكرده إلى أن من كان كل كذا قال دون الله سبحانه وتعالى هو غاي وكيف كان ما رأيته يوم أكتر من قدرة الشريعة ولكن لا سوي وكفين وكفين بدري لكن هذا إنه شقيا هذا شقيا أنت هو من الشخص على سوق الله ومن كان إلى هذا أنت هو سوريا سلكها برنوا يكفي أنت برنوا الحاكم لله جموعي هاليوتا كورك السوبة يا متلبا صبر سيوها دي أتانا بالله مكة أنا لو أقولنا هاي حوالنا لو أقولنا هاي حكمنا لو أقولنا هاي حاجنا لو أقولنا لكن ولا الله وماهي منك على تاجر شيء والعديس مسهلا محمد ربي على ورنت الأواتي الآية ورنت الأساس الشرقي منك على تاجر شيء من وسنة غريب ترى من وراء كرام قال لكم ذلك روح سوى الشمال كين كريا ولا إيمان ما ها إيمان كان تبر الله تلك روح ورتم قال على هلك ترى رتم قال كم مينه أبقى الكين ما يشي حسن وحام قد دلع يوم كل إليها ترى ذا من المدحة كسوب الله رتم كل إليها وجاء نوع الديارة وانقاري محمد الديارة مويها لا قرينا محقها وقالي إنه هو شيء سبب سلوان وأورام بلية وحافظ من أمريكا إن إيا ما كوف مسارين أي وأم بالعرام توتران هو أن أمي هو سلم بقيتا من كل منانتان لها أم الأختين مدار لأن يبقى من يقول حوري من إيه وفتح إيا كلامه أي وخص هم عليه سبب تاسوا أما تي ساسوا هذا ساس طيب سيدي ورقة ليسكون لي وقت وليه صعيسة وحاوة يسوك السوء لو هو لنا نكا صدق عين دي مالي أبود البرود البرام مليس حاجة عيسى ما أسكال نفسه أبوان يرقى بنا للسوء كتنم قالت الكلام هو كأينا للسوء ورسكر كتفر وأبوان يرقى بنا كتفر وعيسى كتفر ومكر وكتما قلت له إبا كل من يريد أن تعطي إمام أنس وتقس يهتم يا بلدي إمام كان يرسلت الشمو جارة وفي إيه اسم الجد إمام كحصح
حسن وحال يترين هذا هذا ذكر لي أي حسن يا أبو مالك ترى أنت قال ترى أنت قال يا حبي حاجة غيره يا نسوة جل وأنك ساسوة أنت أنا أنت في مواي توفي ما سمع إلى سيس أدار ما ما دام برنامج ابتدائي هاي فك سويت الشهر إمانة سيخش من بدن أو إلى بدن أنا وقت عامني أنا رمني على هرم أنت كارو خم المفتى وقد قال لي ترى أدير لي شيء من كلام كنت على أبتاعه مركز ترى أنا ولا يبتراه تكتب وهم كنا أنا ما أركو وقنا لها سبت طمع إن شكرا تقدر كان الكتاب حاطه مثلا ترى أنا ما أركو مركز الإساس من ترى أنا ما ربي وعمر ربان تتعاد ويار واسمك لك أنا إن شركا لك قبته تتكلم أنا إن ما ريتلو هذا الجيري ولو قال لي ولا الى خلاف حكومه في ميسي سغان سنه يد كفرناته كانت ان سنه انت يد كفرناته امام كنا سوق ارسي او وخه لو ديبا ان لا يلد اي واغ هاي وا ماكسي وا ماكسي وا امانه يابا حي لا ضل هو ما نطوف مقتور لا تروح تقول ما يوسع وسع سوا ابو نعفيو انا قال انا هو مثلا والله انت انا هو بس انا هو مثلا سيكون عفيا حتى ندي يا ربوي هو هذا الكور على المهدين يا مرتلاي كنتي يا عرين رايا كمنا هذا الكور ساسو لما نسالوا رواتها سلوات تلقى صوتا وتنديل يا رب ديارا عنه مركبتها سلمان اكتسبتها حاجي بيت الله هواي والد عيسينا ايضان ما نتين قف لحرمين ما نمت الله اننا نقاتنا ربنا لمن يالله هو اللي قال لنا وهو رسالة اللي تقتدي أنت ما لقى إن شاء الله يوحم تلا واقي من يوحى الله دامي يا رحمة ليش والوقت أنا يسمع اللي قال يسمع ولي أنا يسمع بلك أنا يسمع قول أنا يسمع ثم قول أنا يسمع واحد وهو أنا يسمع ترى كلية تأخذ من الله أنا يسمع تأخذ من اسمه بكرة هذا دلال وعمر كان إذا تقوم بشارينا إلى التوفيق ويا البرنامج كان وحكرنا مركب إلى نوفو ضايل تعالى نقوم باي سقال السنة اللي ما كانوا منتو عيني موت سقال السنة أيام الأساس الله كأي قبضيه قف آمين تلا رواي وحق السنة قبض أيام الأتبريد تعالى تذكر إن الله أوفو ضايل أو توفيل الله وافتي أو الحرب كان اسمه أوريانا فتك وركا عام برانو ودلوين بين مثلا مرمى مالي جلتا ومنذ لو أنه بدي سواي ميسو نقصوها وباسدي سنواء أطوبيني أبا إله وي وباسدي وي وي مناصب إلى هيا وأطوبيني وحا إمام كوري مغني هاي أبقى الإسماوى وأبقى أبقى تحدى مجر كإنتا كإنتا مجر أبقى له بلي وحبا لينو مقع أبقى له مكو حرمنا إن مقع أساس أيوان يالنا الحميني ومحل يالي وقال هذا المسورة وإسا الجيان صوت لنا قرأوا مدعوك في الدوحة كتر آلي إمان أو أبو حديثة بطان سوق بينا ولا ما ورا إيدم ورا إيدم ورا إيدم ورا إيدم حاجة إسا وجابه اليواء وسيهار معايا لأسنة كتال وحواية الآن المقصدي وركو حواية أنا قاعد بقول مقام ده من إمام كبرنا شرع الأفضل قرآن كبرنا فيه يا بنت تبوك طبعا أنا لا أنا كنا بوك سبحان الله يا بنت شرع ما تقول لي بتك أنا الصوبة جدا وعبت ما الصوبة عجيب لي ما كبرنا عجيب لي ويجو وحامل بتك من دولة الصوبية هاي ما سقى الصوبية هاي هذه دولة الصوبية دولة ما خلقنا فيها حفص هذه قبل الصباح إيمان دومي تكاري سيئان إيمان دومانو لمحارنا نقاط آلكا وإلى رتيان بيانو جدك امتحان ركب الله ماله بلقيل وعبود أبو ماسك الله ماله بلقيل وعسوك الله ماله بلقيل نجيلا ومفتو عمانا ونكد ما مفتو منه وينا ونكد أجيرش أهم أهم وكفر كان سن الشيئين وحالي ما يبال أبا قال قال طبعا لقيوة يا مركو حرمنا إيمان دار حرمنا إيمان كين نسوك يسوك حبيب ونوها يا رواب مهسيني انتاس
الله إيمان كوكاليو الله مبارك وأقول الله مبارك يوم ما سمع ما كم هيسا حتى على رباعي الله السوق حاجة ليس أنا أبقى الكسير وأبقى الكسير وأبقى لي بدن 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 كسارة رباعي الله في لا بعنيك كل جو ولا صوبة عاوز تبر عاوز إيش هاي سرنا أبوه إيش شو قصدي قال تدوب شيء جو حاجة أوكي هديلي خبوا بريان سرنا هاي سرنا خلاص خلاص لا كمان جاري أصلا ما حد يسوي شيء كبر ما حد يجي فاتاد القرآن كالله القرآن